جی ناظرین، میں ہیں ٹائم موجود ہاں بستی لوہاراں، موضع اماموں ارائیں، تحصیل احمد پور شرقیہ، جیڑھا کہ ظاہر پیر مامے والا دے ناں تے ہک علاقہ مشہور ہے۔ اتھاں ہک بچہ ہے کہ 8 سال دی عمر دے وچ جیڑھا ہے قرآن پاک نادرے پڑھے تے ہݨ جیڑھا ہے حافظ بݨدے پن۔ تے میں ایں بچے کنے پچھساں کہ تہاکوں کیویں کہ پڑھائی دے وچ کیا مشکلات آندین تے تساں پڑھائی کتنا عرصے توں پڑھدے پئے وے؟ السلام علیکم جناب، کیا ناں ہے بیٹا تہاݙا؟ محمد فصیح الرحمن۔ فصیح الرحمن۔ اچھا، قرآن پاک کتنا سپارہ پڑھدا پئے؟ پنج مکا ڳیا، پنجویں سپارہ پڑھدا پیا۔ اچھا، اچھا، پنجویں سپارے۔ اچھا، کتھوں شروع کیتے؟ الف لام والے سپارے کنے شروع کیتے یا عم یتساءل کنے شروع کیتے؟ عم یتساءل۔ عم یتساءل کنے۔ اچھا، اوندے بعد ول پہلے سپارے کنے عم یتساءل یا پچھوں توڑی آندا پئیں؟ عم یتساءلون پڑھ تے ول 29۔ ول 29 تے تبارک الذی۔ ہݨ تبارک الذی پڑھی۔ تبارک الذی پڑھ گھدے تے قد سمع اللہ پڑھ گھدے۔ قد سمع اللہ وی پڑھ گھدے، ول قال فما خطبکم۔ قال فما خطبکم، اے وی پڑھ گھدے۔ ہݨ کیڑھا پڑھدا پئیں؟ حامیم پڑھ گھدے۔ اچھا، اے کتنا سبق اڳوں گھندا رہنیں تے کتنا سبقی پڑھدا ہونیں؟ اٹھ لائناں گھندا ہوناں۔ اٹھ لائناں گھندا ہونیں۔ سبقی وی سݨیندا ہونیں نال دے نال؟ جی ہاں۔ اچھا، سبق وی گھنیں تے سبقی وی گھنیں۔ اچھا، اے کتنا عمر ہے تیری؟ 8 سال۔ 8 سال۔ اچھا، تہاݙے والد صاحب وی تہاݙے نال ہیلپ کریندے؟ یعنی کہ تہاکوں والد صاحب وی سبق یاد کرویندے؟ تہاݙے استاد صاحب دا ناں کیا ہے؟ محمد صغیر۔ محمد صغیر صاحب۔ اچھا، اے ہݨ تساں قرآن پاک کیتا کہ یعنی شام کوں پڑھیندے ہونے، ایویں؟ جی ہاں۔ مدرسے جاندے ویندے وے، ایویں؟ مدرسے کیڑھے ویندے وے؟ مدرسے کائنا۔ اچھا، اتھاں ہی کر پڑھیندے پن۔ ماشاءاللہ سئیں، تساں قاری فصیح الرحمن، اللہ تعالیٰ انہیں کوں قاری بݨاوے ٻہوں جلد ہی۔ کہ حیران کن ڳالھ اے ہے کہ والدین دی وی تربیت ہے تے اساتذہ کرام دی وی محنت ہے۔ تے اے ݙیکھ گھنو کہ 8 سال دی عمر دے وچ جیڑھا بچہ نادرے قرآن پاک پڑھ ڳئے تے پنج سپارے یعنی کہ حفظ وی کر ڳئے، تے انشاءاللہ العزیز کہ بچہ ضرور عنقریب حافظ قرآن وی بݨ ویسی۔ تے بیٹا، سکول وی پڑھدے وے تساں؟ جی ہاں۔ سکول کتویں، کیڑھی کلاس which پڑھدے وے؟ 3۔ اچھا، ماشاءاللہ، 3 کلاس دے وچ سکول وی پڑھدن تے اللہ تعالیٰ انہیں کوں کامیابی ݙیوے۔ تاں اے ہک ساݙی ہک کامیابی ہے کہ دین دے وچ وی تے دنیا دے وچ وی ݙوہیں تعلیم حاصل کریندا پئے حافظ فصیح الرحمن۔ تے اور انہیں دے اساں حافظ فصیح الرحمن صاحب دے استاد صاحب کنے پچھدے سے کہ اے بچہ کیویں پڑھائی دے وچ ہے۔ السلام علیکم جناب۔ اچھا، اے حافظ فصیح الرحمن صاحب تہاݙے کنے پڑھدن، کیویں پڑھائی دے وچ بچہ ویندا پئے؟ بالکل اچھا ویندا پئے۔ بڑا اچھا ویندا۔ جی ہاں۔ اچھا، اے کم عمر دے وچ بچے تے دباؤ تاں ہے؟ جی ہاں، جی ہاں۔ کیونکہ کم عمر دے وچ اے کیویں کہ کتنا، یعنی کہ اڳوں دے سبقی کتنا پڑھدے تے؟ ݙو سپارے سݨا ویندے تے 10 آیتاں سبق گھن ویندے۔ اچھا، اے ݙو سپارے روزانہ دا سݨا گھندے؟ جی ہاں۔ اے روزانہ والے پچھوں سبقی یعنی کہ ݙو سپارے یعنی کہ انہاں کوں پڑھویندے ہوندے؟ جی ہاں، ڈیلی سݨدے۔ ڈیلی۔ تے میں حافظ فصیح الرحمن کنے پچھاں ہک تھوڑی جئی قرآن پاک دی یعنی کہ سورت سݨا ݙیسن۔ بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. جزاک اللہ جی، جزاک اللہ۔